بندات چہ شاہیں قادر ءِ نام ءَ۔ دی گوادر پوسٹ ءِ ڈیجیٹل اسٹوڈیو ءَ چہ من آں یعقوب پژ۔ مروچی ما گپ جنیں گوادر ءِ ساپ ءُ پلگاری یعنی میونسپلٹی ءِ باروا۔ انچو ما چاریں دریں وتی ملک ءِ تہا ما دگہ شہراں گندیں یا دریں ملکاں مئے ہمساہگیں ہمچو کہ شہر استاں نزیکیں، ما آیانی شہرانی دمک ءُ بازاراں ءُ سڑکاں، روڈ ءُ جادہاں ما گندیں کہ آ چکا پاک ءُ پلگار ءُ ساپ آں۔ ءُ اے نظام مئے کرا پرچا نیستیں؟ مئے نظام ءِ توکا چی ہما خرابیاں کہ ما چاریں مئے شہر ہا مانیا ساپ ءُ پلگار نہ بیگیں؟ ہمے جستانی ہاترا مرچی مئے گوما ہمراہداری کنگیں گوادر ءِ میونسپل کمیٹی ءِ کارمستر، چیف آفیسر افضل شہزادہ کہ ما آئیا اے شہر ءِ زیبائی ءِ بارہ ءَ، شہر ءِ ہما پاک ءُ پلگاری ءِ بارہ ءَ لہتے جست کنیں کہ چی وجہ ایں کہ لہتے اے معاملات پاک ءُ پلگاری ءِ ادا شر نیاں۔ السلام علیکم چیف صاحب۔ وعلیکم السلام۔ چیف صاحب، درساں چہ پیش ما گوادر ءِ شہر ءِ ہما زیبائی ءِ، پاک ءُ پلگاری ءِ یا میونسپلٹی ءِ حوالہ ءَ ترا گوں جست کنیں کہ شما اے ادارہ ءِ کارمستر ءِ، شما مارا گوشت کنے اے وہدی شمئے ادارہ اے گوادر ءِ پاک ءُ پلگاری ءِ واسطہ چی جہد کنگے ءُ شمئے پلان چی ایں، چون اے نظام ءَ چلائینگے تا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ گوادر ءِ صفائی متعلق بارے ایشیں کہ مئے ٹیم ہر وہدا، ما مختلف ٹیم فارم کتگاں کہ ہا پنچ پنچ مردم سرا مختلف وارڈاں، روچے یک وارڈے، روچے یک وارڈے، انچو شفٹ بیانا کار کنگا ہیں۔ باقی دورتریں وارڈاں کہ اودا کمپلینٹ کئیت مئے، ما وتی مشینریاں اودا شفٹ کنیں، نیاباد ہیں یا دگہ کالونی ایریا ہیں، اودا ہم وتی گاڑی لگائینتگاں، اودا ہم مئے رکشہ ہیں، گاڑیاں کاراں۔ باقی نزدیک تریں وارڈا مئے ہمیں ٹیم ہستاں، وارڈ ٹو وارڈ ہمیں پنچ مردماں، شش مردماں اے شفٹ بیانا کار کنانا مختلف جاگہاں۔ اور ہما جاگہ مشینری لازم بی، مشینری ہوں وتی کے سینڈ کنیں۔ پراپرلی دو شفٹ کاراں، صبح کار کناں، پد بیگہ ہم کار کناں۔ انچیں وقت ایمرجنسی صورتحال بیت، بلکہ شپ ٹائم ہم مئے ٹیم حاضر ہر وہدا ایکٹیو کار کنگا ہیں۔ جی چیف صاحب، دومی منا گوں تو جست اشیں کہ ما انچو گندیں ما وتی ہمساہگیں کشیں لہتیں درملک شہراں رہیں، ما چاریں ہود نظام چتو پاک ءُ پلگاریں، آئی ءِ روڈ محلات اور جادہ ساپ ءُ پلگارتگاں۔ ہمے نظام مئے کرا چتو ہارگ بیتیں اور آئی ءِ چی وجہ ہاں؟ اے باز وشیں سوالے۔ ایشی، اے نظام ہما صورت آرگ بی کہ مئے پبلک توکا اویئرنیس کئیت ہیں۔ جب تک، تا وہدی تک پبلک توکا اویئرنیس نئیت ہیں، اے ہچ وڑا مئے شہر صفا بیت نہ کن۔ ایش توکا لازم ایشیں کہ ما وتی ہما اسکولان توکا چک کہ ہستن، نوکیں جنریشن ہستیں، آیاں ما ٹیچ بکنیں، آیاں ما ٹرین بکنیں۔ آیاں ڈیلی 1 گھنٹہ ءِ بوادیں، اودا اسکول ٹیچرز ہستاں، آیاں بگوشنتیں۔ ہما چونکہ اودا اسکول توکا انچیں ماحولے بکننت، یک گونڈوے اگر آئی ءَ کاغذے گونے انچو دور دنتے، آ ٹیچر آئی بگوشی نا ادا دور مدی، ایشی برو ڈسٹ بن توکا دور بدے۔ مطلب آئی فل ٹرین بکن، یک جنریشن تیار کنگ لوٹی آئی واسطہ، تاکہ فیوچر میں جنریشن نوکیں آیوکیں ہستیں، آ اے چیزاں بسکی اور بزانت کہ ایسے کچرا کہ ہستیں مئے ڈنا ریچی نے، کچرا مئے ہستی ہر جگہ ڈسٹ بن ہستیں، ہمارے پوائنٹ ہستیں، ہمو جمع بکنتے تاکہ میونسپل کمیٹی ءِ عملہ ہستیں یا یہ مشینری ہستاں، ہما پوائنٹ آسانی سرا آ چست کت بکناں۔ اگر ہمیں کچرا شنگ شانگ مختلف گلیاں توکا کپتا، یک ادا یک اودا، گڑا ایشاں ٹائم لگی، ٹائم کنزیومنگ بی۔ مطلب ہمیں کار مارا 5 منٹ توکا چست کنگی میں کچرا، ہمیں مارا یک روچی لگ گئے، یک روچی یک وارڈے توکا لگ گئے۔ اگر سسٹمیٹک بہ باں، پبلک اویئر بہ بی، آئی توکا اویئرنیس پبلک توکا بیت ہیں۔ اور ایشی واسطے کیمپین چلائینگ لازمی ہے۔ پبلک تا وہدی ذمہ دار مبی، اے شہر ہچ وڑا صفا بیت نہ کن۔ پبلک تعاون مارا ہر صورتا لوٹی۔ دنیا میں گندے کہ اودا قانون ہستاں، لاز ہستاں مختلف، اودا امپوز کنگ بیاں سختی سرا۔ لہذا اودا صفائی مہم، صفائی کار ہستاں بہتر ہیں۔ نی صفائی کار بہتر کنگ واسطہ مارا ضروری ہیں کہ ما ہما وتی مخلوق توکا ذمہ داری ءِ شعور ءَ بیاریں۔ مخلوق توکا ذمہ داری کئیت ہیں، شعور کئیت ہیں، گڑا انشاءاللہ صفائی صورتحال بہتر بیت کن مئے علاقہ۔ چیف صاحب، انچو تو تی گپانی تہا ہم ہمیں ظاہر کنگے، ما گندے شمے، ما گندے شہر تہا شمے ہمیں ادارہ میونسپلٹی ءِ، ایشی ءَ ہما لہتے ہاکوٹ بنائینتگاں اور لہتے جاگہ ڈسٹ بینانی مخصصاں جاگہ کہ مردم وتی کچرا و چیزاں ہمے تہا مان بکناں، بلے ما گندگیں ہاں مانا اے کارمرز کنگ نہ بیگیاں۔ ایشی ءِ چی وجوہاتاں؟ ہاں، بالکل راست گوشگے تو، مئے مختلف جاگہ ہمیں ڈسٹ بن ہیراں اور ما گنداں، ما وت وزٹ کناں چاراں، ہمیں ڈسٹ بن ہیریں، ڈسٹ بن خالی ہیں، ڈسٹ بن کشا ہستیں کچرا ہیراں۔ ای مہلوک کے توکا کمکے اویئرنیس کمی ہے، لہذا ای کمکے مخلوق توکا ذمہ داری، مردم وتی توکا ذمہ داری آرگی ہیں یقیناً کہ آ اگر لوٹی کہ مئے شہر صفا بہ بی، آ ڈسٹ بن کہ ایر ہیں، ڈسٹ بن توکا کچرا ایر بکن، نہ کہ اودا سائیڈ ایر بکنتے، یا ہما پوائنٹ داتے ہیں، پوائنٹ ایر بکنتے، نہ کہ دگہ جاگہ انچو شنگ شانگ بکن، پیسر انچو گوشتے شنگ شانگ بکنتے۔ نی ایشی واسطہ ہم اصل ایش ہے کہ ما نزانیں چہ ٹیم ءَ کائیں کچرا دور دیگ بیں۔ اگر مردم بگندیتے یا ٹیم بگندیتے، مئے یا سینیٹری انسپکٹر یا سپروائزر وغیرہ بگندتے، یقیناً یا ٹیم بگندیتے، آ یقیناً تنبیہ کناں۔ بلے تنبیہ کتگنتے ہم باز برے، بلے مخلوق انگت تک گپ زیرگ تیار نہیں۔ بعد مخلوق مسئلہ توکا مئے وتی شہر ہیں، گوادر مئے وتی علاقے ہیں، ادا مخلوق مارا تعاون بکن، وتی علاقے صاف و شفاف و گرین و کلین کنگ واسطہ مارا گوں تعاون بکن۔ جب تک تعاون نہ بی مخلوق کے، ما ہچ وڑا ما دیما شت نہ کنیں۔ گڈ سرا گوں ترا یک جستے کہ تو وتی ہم شہریاں، وتی ہم علاقہ مردم مہلوکاں آیاں چی کلوہ دیگ لوٹے بابت صفائی؟ ما عوام ہمیں پیغام دیگ لوٹاں کہ عوام بایدیں پبلک میونسپل کمیٹی چونکہ یک پبلک آفس ہے، تو آئی گوما آ چوڑا تعاون بکنتے ہیں۔ اور مئے کرا چونکہ ریسورسز ہمیں لمیٹڈ ہیں، بازیں مشکلات ہستے ہیں مئے کرا۔ میونسپل کمیٹی، ہر میونسپل کمیٹی ہے، مشکلات ہستے ہیں، لیکن مشکلات نہیں، ہمیں کم ریسورسز نہیں بدولت، چیا، ہمیشہ نی بنیاد ہم زرتگا، ما کم و گیش تو کار گیشتر کتاں، گیش کتگاں۔ نی چونکہ مئے کرا ریسورسز کم آں، پبلک ذمہ داری ہمیں بی کہ مارا تعاون بکا، ہما کچرا ہستا، کچرا نے ہما پوائنٹ ایر بکنتے ہیں۔ عام جاگہ وتی کہ کچرا ہستیں، ایشان چگل مدنتے تاکہ شنگ شانگ بیاں مردمان، کہ مئے ٹیم ہستاں، ایشان چنگا یک یک، ایشان time consume be, time نہ زیرنتے، ٹائم ضائع بیتے۔ منی پیغام ہمشی کہ آ وتی ای گوادرا وتی شہر سمجھنتے ہیں۔ تب گوادری مردم کہ وتی شہرا وتی شہر سمجھا، ما وتی شہرا گوادرا وتی شہر سمجھیں۔ کمکے صفائی سرا توجہ بدیں، ما ای گوادر شتر صاف کت کنیں۔ منی پیغام ہمشی کہ گوادر مخلوق ما درست یک منی علاقے نندوکیں مردم ہیں، ما درو ای کوشش بکنیں کہ وتی علاقے صاف بکنیں، یک ذمہ داریں شہری ببنیں۔ منوار انچو صاحب۔ جی، انچو شما چارے ہدے بلدیہ کارمستر چیف افضل ء آئی ء وتی مارشتاں کہ ما چہ وڑا وتی ادارہ ہمنچو وسائل آں، آیاں چتو یوٹیلائز کنگے و صفائی ء شہر ء صاف کنگے واسطہ چہ وڑ جہد کنگے۔ ہاں گوشت کہ مئے وسائل محدود آں، پمے ہاترا باہدیں عوام، چونکہ اے یک حقیقت ہے کہ ہر علاقہ ء ہر جاگہ عوام ء جب تک وتی توکا ہما شعور وتی زانت مہ بیتیں، آ ادارے آ وڑ ساتھ دات نہ کن۔ ادا چیف میونسپل کمیٹی ہم ہمے گوشگے کہ باہدیں شہر ء، اے شہر مئے شمئے درستینانیگ ء، باہدیں ما وتی شہر ء پلگارگ ء واسطہ ادارے آں کمک بکنیں، چونکہ ادارے آں مختلفیں آکوٹ ڈسٹ بین جتگاں۔ آئی گوشگیں اگر ہمے مہلوک ادے شہری یا جاہمنند ہما محلات ء توکا لوگاں ہا یا دکاندار، لس دکاندار کہ وتی ہما مدامی چیزاں کہ کچرے آں، آیاں آکوٹانی تہا یا ہما ڈسٹ بینانی تہا ایر بکناں، ما آیانی چست کنگا مارا زیادہ شرتر بیت ء مئے کارمند آیاں جلدی صاف تر کناں۔ منا یعقوب پوشت، گوادر پوسٹ ء رضا بدیہ، دیک نوکیں ہنچیں جنجالی ء گوما اللہ میارے۔ ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers.